فرمايا الا بذڪر الله الا بذڪر الله تطمئن القلوب. ٻنهي جهان جي عزت قرآن مجيد ۾. او تڏهن الله تعاليٰ فرمايو، واعتصموا بالله هو مولاڪم فنعم الموليٰ ونعم النصير. هن يار سان ياري رکو، هن کي جيء ۾ جايون ڏيو، هن کي ساهه ۾ سانڀيو، پنهنجن خوشين جو سينگار هن رحمت ۽ برڪت ۽ نورانيت واري قرآن مجيد کي بڻايو، پنهنجي ڏکڙن جو علاج هن قرآن مجيد کي بڻايو. الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. خوشيء ۾ قرآن مجيد پڙهندؤ يا پڙهائيندؤ ته توهان جي خوشيء ۾ چار چنڊ لڳي ويندا. آء جيڪڏهن غميء ۾ قرآن مجيد پڙهندؤ يا پڙهائيندؤ ته توهان جي ڦٽن تي مرهم لڳي ويندي. توهان جي دل کي آرام اچي ويندو. توهان جي تڪليف رفع دفع ٿي ويندي. توهان جو دماغ وارو ڊپريشن سڪون ۾ تبديل ٿي ويندو. قد جاءتڪم موعظة من ربڪم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. او منهنجا عزيزو، منهنجا دوست، ٻنهي جهانن جي ڪاميابي هن قرآن مجيد ۾ سمايل آ. الله ڄاڻي ٿو قرآن مجيد سان چمڻ جي ڪري دنيا ۾ به تان آباد رهندؤ ۽ اهو قرآن مجيد توهان سان قبر ۾ به ساٿ ڏيندو. مرڻ کان بعد ۾ ابو قبر ۾ نه سمهندو. مرڻ کان بعد ۾ اما مٺي قبر ۾ نه سمهندي. مرڻ کان بعد ۾ اولاد قبر ۾ ساٿ نه ڏيندي. مرڻ کان بعد ۾ رفيق حيات گهر واري قبر ۾ ساٿ نه ڏيندي. مرڻ کان بعد ۾ مٽ ۽ مائٽ، عزيز و اقارب، دوست احباب توسان مون سان قبر ۾ ساٿ نه ڏيندا. ها ها اڪيلا هلنداس. او قبر ۾ تنهنجي منهنجي جنازي کي رکي ڪري مٿئون تختا چاڙهيندا، مٿئون مڻ مٽين جا ڏيندا. منهنجي آقا سائين، منهنجي رهبر سائين فرمايو، جيڪڏهن اهو مئل ماڻهو قرآن مجيد جو پروانو آ، قرآن مجيد جو عاشق آ، قرآن مجيد جو پتنگ آ، سڄي زندگي قرآن مجيد جي تلاوت ۾ گذاري، سڄي زندگي قرآن مجيد جي تابعداريء ۾ گذاري، سڄي زندگي خوشين وارين محفلن کي قرآن مجيد سان سينگاري، سڄي زندگي ڏکن وارين گهڙين کي قرآن مجيد سان تلاوت ڪري علاج ڪئي، الله تعالي. فرمايو، او منهنجا پيارا محمد ڪريم! چوين ته هن جوان جي لاء مان قرآن مجيد قبر ۾ ساٿي بڻائيندم، جڏهن اهو قرآن جو عاشق مري قبر ۾ پڄندو ويندو، ڪو دوست قبر ۾ ساٿ نه ڏيندو، ڪو يار نه.